السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتے ہیں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ احسار وظیفے میں آپ کا سواگت ہے، استقبال ہے۔ ہم دل سے شکر گزار ہیں کہ آپ ہمارے اس چینل پر تشریف لے کر آئے۔ آج ہم جانتے ہیں سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے، کہ سورہ یاسین پڑھنے یا سنے کوئی انسان تو اس کو کیا فائدے نصیب ہوتے ہیں، کیا اس کو فائدے پہنچتے ہیں، اور اس کے پڑھنے کے فضائل۔ کوئی بھی بندہ اگر کسی مصیبت میں پھنسا ہوا ہے تو وہ چاہتا ہے کہ اس مصیبت سے مجھے چھٹکارا مل جائے، تو دوستان محترم، اس کو چاہیے کہ سورہ یاسین کی تلاوت کرے اور اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں دعا کرے، تو اللہ تبارک و تعالیٰ اس کو سورہ یاسین کی برکت سے نجات عطا فرمائے گا اور اس پریشانی سے اس کو چھٹکارا عطا فرمائے گا، کیونکہ سورہ یاسین اللہ تبارک و تعالیٰ نے قرآن عظیم کی وہ عظیم صورت ہے، اس کو اتنے مراتب، اتنے فضائل بخشے ہیں۔ یہ سورہ مکی ہے، یعنی مکہ شریف میں نازل ہوئی ہے۔ اسی کے متعلق اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، ہر ایک چیز کا دل ہوتا ہے اور قرآن کا دل سورہ یاسین ہے۔ جو شخص پڑھتا ہے یا قرآن عظیم کی یہ سورہ مبارکہ سنتا ہے، یا ایک مرتبہ کسی طریقے سے اگر سن لے، تو اللہ تبارک و تعالیٰ اس کو 10 کلام مجید اگر پڑھتا ہے تو پڑھنے کا، سنتا ہے تو سننے کا ثواب عطا فرماتا ہے۔ اور اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ جب بندہ حالت نزا میں ہوتا ہے تو تمہیں چاہیے، یعنی حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ہدایت فرمائی کہ اس کے قریب سورہ یاسین کی تلاوت کرے، تو جب تلاوت کی جاتی ہے تو اللہ تعالیٰ ان کے قریب 10 فرشتوں کو نازل فرماتا ہے، جو کہ صفے باندھ کر اس کے لیے دعائیں مغفرت کرتے ہیں، اس کے جنازے کے ساتھ چلتے ہیں اور اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں اس کی سفارش کرتے ہیں۔ دیکھیے کتنی بڑی سورہ یاسین کی فضیلت ہے، کہ دنیا میں بھی کام آنے والی اور ہمارے تمہارے قبر میں بھی کام آنے والی، حشر میں بھی کام آنے والی سورہ یاسین ہے۔ اور اگر کوئی بندہ دنیا کے اندر اس کو پڑھے یا سنے تو اللہ تبارک و تعالیٰ پڑھنے اور سننے سے اس کی تمام پریشانیوں کو دور عطا فرماتا ہے، اور اللہ تبارک و تعالیٰ پڑھنے کی برکت سے سب سے پہلے تو اس کو ثواب عطا فرماتا ہے۔ اور اس ماہ مبارک میں اگر کوئی بندہ پڑھتا ہے، ایک حروف کو پڑھتا ہے، تو اللہ تبارک و تعالیٰ ایک کے عوض میں اس کو 70 نیکیاں نصیب فرماتا ہے، یعنی 70 نیکیوں کا ثواب عطا فرماتا ہے۔ اگر وہ سنتا ہے تو 70 نیکیوں کا ثواب پاتا ہے۔ سوچے ذرا اس ماہ مبارک میں کتنی بڑی فضیلت ہے اس کی، کتنے بڑے پڑھنے کے فائدے ہیں، کتنی بڑی یوں کہیے کہ سننے کی بھی فضیلت ہے۔ تو سورہ یاسین بہت عظیم صورت ہے۔ اگر کوئی بندہ پریشان ہے، وہ پریشانی سے نجات کے لیے پڑھے تو اللہ تبارک و تعالیٰ سورہ یاسین پڑھنے کی برکت سے اسے نجات عطا فرماتا ہے۔ اگر کوئی پریشان ہے تو اس کی پریشانی کو دور فرماتا ہے۔ اگر کوئی بے اولاد ہے تو اس کو پڑھ کر پانی پر دم کر کے پیے، یا جو حاجت مند ہے تو اس کو پلائے، تو اللہ تبارک و تعالیٰ اس کو صاحب اولاد بنا دیتا ہے۔ اور اسی طریقے سے اگر گھر میں بے برکتی ہے تو گھر میں صرف ایک مرتبہ اس کو سن لیں یا پڑھ لیں، صرف ایک مرتبہ سننے سے اس کے انشاءاللہ تبارک و تعالی سارے ہی بگڑے کام بنتے ہوئے چلے جائیں گے۔ اگر پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف سن لے، اور کسی گھر میں جس جگہ پر شیاطین، بھوت یا بے برکتی ہے، یا کسی بھی دکان ہے تو دکان میں بجا کر ایک مرتبہ اس کو رکھ دے، انشاءاللہ تبارک و تعالی اس کی تمام بے برکتیوں سے دوری ہوگی، اور اللہ تبارک و تعالیٰ خوب اس جگہ پہ برکت نازل فرمائے گا۔ تو سورہ یاسین کے بے شمار فائدے ہیں، ہم چاہتے ہیں کہ آپ بھی اس سے فائدہ اٹھائیں اور ہم بھی اٹھائیں۔ چلیے اب ہم پڑھتے ہیں، آپ سماعت کیجئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون
ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له
إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين
قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين
ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.
دوستو یہاں سے سورہ یاسین مکمل ہو چکی ہے اور ہم نے شروع میں اس کی فضیلت بھی بتائی تھی کہ پڑھنے سے سننے سے کیا فائدے ہوتے ہیں۔ تو آئیے حضرات اب مختصر سی ہم دعا کرتے ہیں۔ سورہ یاسین پڑھنے کے بعد میں اللہ تبارک و تعالی جو ہم نے سورہ یاسین پڑھی ہے یا اللہ خالص تیری رضا کے لیے پڑھی، مولا پڑھنے میں کوئی غلطی خامی حضور کے وسیلے سے معاف عطا فرما۔ یا اللہ ہماری اس سورہ یاسین پڑھنے اور جس نے جہاں سے سنی مولا سب کے پڑھنے سننے کو اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ یا اللہ جس نے جس مقصد سے سنی ہے مولا اس کے اس جائز مقصد میں کامیابی عطا فرما۔ یا اللہ جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور فرما۔ یا اللہ جو بے اولاد ہیں ان کو نیک صالح اولاد عطا فرما۔ جو غیر مقدمے میں پھنسے ہوئے مولا ان کو رہائی عطا فرما۔ اس ماہ مبارک کی برکتوں سے اللہ سب کو سرفراز عطا فرما۔ مولا تبارک و تعالی تمام کی تمام پریشانیوں کو دور عطا فرما۔ ہر آفات بلایات خطرات حادثات سے سب کی حفاظت عطا فرما۔ یا اللہ تبارک و تعالی تمام کے کاروبار میں، رزق میں، کمائیوں میں، کھیت میں، کھلیان میں، دکان میں برکت عطا فرما۔ جن کے دکان میں گراہک نہیں آتے یا اللہ ان کی دکان میں خوب گراہک آئیں اور ان کے کاروبار میں خوب برکت عطا فرما۔ یا اللہ ہر بلا سے ہر پریشانی سے سب کی حفاظت عطا فرما۔ یا اللہ جس نے جس مقصد کے لیے سنی اللہ اس کے جائز مقصد میں کامیابی عطا فرما۔ تمام رکاوٹوں کو دور عطا فرما۔ یا اللہ بیماروں کو شفا عطا فرما۔ ہمارے بھائیوں کو بھی شفا عطا فرما۔ بڑے بھائی ہمارے جابر بھائی ان کو بھی شفا عطا فرما۔ یا اللہ ہر بلا سے ہر پریشانی سے سب کی حفاظت عطا فرما۔ ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو، مسجد و مدارس، علماء اکرام، حفاظ اکرام، وقف بورڈ کی زمین تمام کی مولا حفاظت عطا فرما۔ یا اللہ تو رحمان ہے سب پہ رحم عطا فرما۔ یا اللہ تو کریم ہے سب پہ کرم عطا فرما۔ یا اللہ اپنے فضل سے اپنے کرم سے سب میں ایک اور نیک بننے کی توفیق عطا فرما۔ حالات ہندوستان کو بہتر عطا فرما۔ بھائی چارے کے ساتھ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ یا اللہ تبارک و تعالی فلسطین و غزہ کے مظلوم مسلمانوں کی حفاظت عطا فرما۔ یا اللہ دشمنان اسلام کو ہلاک و برباد عطا فرما۔ یا اللہ جو ہم دعائیں کر رہے ہیں جو میرے مولا جو رہ گئی ہیں یا جس کی جو خواہش ہے اللہ سب کی جائز خواہشات کو پورا عطا فرما۔ یا اللہ ماہ مبارک کی برکتوں سے ہماری دعاؤں کو قبول فرما۔ جب دم آخر ہوئے اللہ لا الہ الا اللہ۔